Rîne xwarê babo, rîne xwarê ve esîlet meyon esîle. Çawa baş nasib dikem hemî baş min carek zivîne ve gela balet xwe xoş tivî hekar, kawar, Luqman. Ev jî mamostayê hekar e. Wekî diyar halê hazir dersa wana de te qutabîn pola 12 û talebe keyfxweş in gel û xirnacihin û ev jî ikiş dersê wî wekî diyar ser şaşê. Belê. Ev jî Luqman e, hunermend e, artist e. Karê hunerî diketin, ay pedagog xwe kirîn û ke şûlê xwe pêşê xiştî laxweş diketin û şûlî gelekî baş e. Ev jî kawar e, tacirê cilkit kiçka ye, businessman e, bazirgan e. Hemî bazirganî. Dikana cil cilkit kiçka û cilkit kurka. Û şûlê eqorî dikeyn û mekteba hey, mekteba hey ser şiqa vilo vatiştal dûr. Me yorekay, tamam. Ev her iki ev fekoy hekar. Ev çar tasirin, ev Luqman e, ev Pino e, ev Azm, ev Hekar e. Her iki me çar her iki me çar tasiri divê. Min û Amedî sergene goy xwe bidene. Goy xwe bide Pino. Min û Amedî her iki me hindef tişt nivêsayîn. Biro min dibêjim kîş pitirî xira hût kete he. Û nîşe got neta. Derek şme ne sergene yetê goto. Du kete û dibê nazifrînî. حداس او كده دوست بيت يلا ايك دوس دشتي صغير بونو بونه تمام كاس ناخي نبيد كاس بطي نبيد كاس او نبيد حاضر اكو بس يا يا ايكي برا دوما دوما انا اما خو خو ماشي كان نه خو ماشي كان هين زرت كان زبينا دوف هنا زرت كان كيش ما دبترخرو عيال هابن عيال. اه بلا. لا صبري لا صبري دونه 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 هر دو کم صبری. نه نه ایک بس. ایک ایک ایک. خب اما باید ببینیم. ایک دو سه. برا نه برا معولی معولی تو اینا بوی بس می‌کنی. نه برا دیاره. عبيد برك عيالي عبيد. ای دیاره ای دیاره. دوی اوه. یه دو همه. وسه یه دیاره یه دیاره. سه اكو. برا یکی دنیا بس یکی بجنی دو نبی. تمام. كيش خرا تحملت لها اسز كم ابا كيش خراب تحملت لها نازفرينا بس هاي بس هاي كيش خراب تحملت لها ايك دو سه. ابشر. ابشر. تحمل. تحملها والله تاخذ بالعكس دقيقة. منو خلطة دوی. لا لا لا. ارزو ابد نية تحمل. ابا اجرت فنو تفاول هيك طب عكس قلت. وش بسيارة وهكور احنا هكور جرب. هكور هكور تحملها من بحسي انه كم برا تو تب خو گفت تو من خوي قلت يا أخي تحمل. هكور من حياة هكور نو بيش تحمل. بيش قيف رين بعد بعد بيرم نبي فتنه تري جيت كاس نشت بكي. بونده بید از تحملم. هكور فالله فرط تخلط تصير درجة. حاجة دي جش موضة كورزو تحمل يعني مرة جيب تحملها كورزو. باید بيجي يعني. درسته. کی اکادی ايه. کی تنبله بوشولت خو. يلا عاضي تو انا تنت لذي ايك دو سه. والله خدها هاي از تنبل. نانو که گفت یه شوله. انت بصدق ما كنت تحملي. بلا بلا خوش قلت يا اس. حتی باید ساده و فیره و فیره و هاكو والله تمشي. خدي هاكر تو بوشولت خون تم نه نه بس درسها واخد درس انا بدك تشتكي تو تنبل بوشولك بتو تنبل تنبل تنبل. ولقمان. لغو بس نه تنبل. يا شلوت كم خدي. باش دنیا گو شولت کن. وكان برا هاي نكا ما كنت بنو. برا برا مسخرة برا ابا خلت تجد خرب سيارة. برا كو جرب سيري شلون دا باش دز كان بينك خوش. كي بو موعدة ناي خوش دي موعدة خونينا. ما دیاره. خدي جرك وزن. خدي رصاص شسر كم ابا يدي. خدي انا العارف خدي. اه دیاره برا كنت. ايه قلنا. دو سه. قلنا نكنا. دي معنى درسته. لقمان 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 استنبلت لقمان وساعتين استنبلت وانا سامي قفت يعني ديف ما بيخوني واستروجي كان. Afiye. Af Baba avmoy. Ta keşif kir. Kiş xirab vasvasi tire. Zizi, ey, du, se. Em çend nav ekizot niyosin ha. Çünkü mesela sey sege nüket şikir segeri. Pitu hat tanakar bin mezi so tiştek hove neşudi da. Zon çikir. Guti korsunu guti roga guti rashim. Bas o tanaki don. Dip kedi dam o sovede. Ali Zon çi yo so xor yo guti roga bro roga şöyle. Xor yo. يلا بابا كورتك صبرين Yalla de. Ki tişto ziş bird kar. Vara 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 vara. Ey. Dost. Aklıma yeke. Yani Evet. keyfoyit ta keyfoyit dan. Abi rojaki miruvek jbir kir. Xodê mirov. Xodê miruvek jbir kir. خود مرو بجبیر کرد Mirov ejbir kir Nigga sayke sayke nigga ben o vahfın çini. Keyfoyit dan. Ma keyfotane. ارزان ارزان الله الله نصايب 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 يلا على بابا. کی پتری خرا پورا صرف کرد. دقیقا نصانم دقیقا دقیقا اما زحکت دلی خو. راستی از شم بیم از بس یه هیچ ما بتر. راستی هی ای. خشیمه ای بابا. شب و 15 نرگیه. غشیم غشیم پارا صرف نکرد. بس ببین بارا بخو اخوی مرده، تو مرد. نخوی نامیش دیکل تا خود اوی خب پند قانع کردی ها. تا نخوی دیگه تا خود. اف خود خود خود. ما بود چه رو زنگی بی توی رازیل بیدش نخوی بود چه بود وای، وای. بابا بابا توی زنگی دا همون نخوی با توی زنگی پنجنگ بود چه بابا کی بری دا خوش بیرد کرد. درسته دو بگیرم. کی بری دا خوش بیرد کرد. آره با دونه خود دو گرفتیم. نه نه. یا دو. بیرامانه. اول خوش بیر کرد. کی بری یک دو سه. یا. از تو یا بنج یا بنج. از تو این هر کام هر طرف بیر کرد ما توی جه گرفت. بشی خوش کرد دامیشه گیری. اکوشی اما تو شینه ارزان هکو بری دو چی گفت ولی بری دامو بو. کی گلگزی عاجز بید عاجز. وره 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 وره. هلا شيخ ساگر. اي دو بين یک دو سه. یا. او ما خوشی گرفتی. ما از عصبم؟ بعدك قاعد بس بنص صور دي پر او نه عاجز. بله پر عاجز بیستی کن. کنتا کرد اما بنگوه توی زانی و اویرمنی کرتا یعنی زید گهده بنگوه تا زیست. اویدوار درش نیست مزید گهده عقلی او ساعته که ویدیو نبوه. بله بله. کیش ما بوی عادی مینی سینگل حتی حتی. یک دو سه. خطی خطی خطی. اول بیش ما هر بیش ما خوش ابتنه ما بو چی است این گلمه بیدم ابتنه. اول سینگل ها هکار. لقمان تاجی مقصود چه مش یاد بود یعنی بابو سی سیکویو پولا. یعنی دیوانه بید ها اینا گرفتیم. ای کی گلک هزرات ما تزرادو. گلک هزرات که اما تزرادو حتی خوش تزراد. دوی تایت خود نه نه دوی تای. یلا دوی تایت من یک جگر. اصلا که خشی نکن. یک دو سه. خدای اول. خود هگو تجی نه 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 برو اول اول. او چه نه طب خرب زلمه نه باشه ما درجه کرد. ما درجه جگر. نه. بنا توجی بنا تو گرگ یا چی و چی خودت تو هم میگو با چی. هندی ملبیرت توی تزرادو پتری خرا حس کرد زنگین بی. کی پتری خرا حس کرد زنگین بی. اما منوی پس پاران اما حس کرد زنگین بی. یک دو سه. یک دو سه. خودی کارتوه قرآن کارتوه خودی کارتوه اما این هر دو کرد خدای کس. خدای آده. پانگو دی خر بشه گیره خدای پانو سگه بجا. توجی توجی. دراو آقا دراو خودی با چه ربعين گیری یولد کرد که هزار. کارتو بابا خدا ریبا بابا ریبا بابا ریبا بابا برا خب خودی آقا قنوع خو صدی خویا قنوع بر ربعين چلت کرد. والله تو بريت خوي او نه خود گیوشید نوزف بجا پانو نه پانو پاره طرف کرد حس کرد زنگین شی بیتن. زحمت عوضی میگه سفرات کردم میگه ساقیب کردم میگه خوشی کی برا. مش بعد پاره بی اگه خودی اه. دیگه. Kî? Bira ez zira nakim, ez ez zira nakim. Xwedê ekîre ez zira nakim bijim xwedê min vê zengîn min da feqîra pê zengîn. Bela dira. Eva xeta hindek we. Hindek we dî. Ev dira. Heta zengîn me paşî. Hema ek zengîn bû dê dî ji bîr kir. Yani zengîn qalistina Bes tamam. ez neyvasama. Az ne wasama var mı? Böyle böyle Min çi heye bu xira. Bira kî gelekî diyar e yê şerokî ye xwe tûşî mişkîlat ket. Yani mirivek gizay şerokî ye gel xelkiyan gelekî ten carekî mişkîlek bo çê bû yê şerokî ye şerokî. Ez ra xwe lab kem. Em hemî net şerokî ne. Na mexlam me bes navme da putrî xira. Ew jî ne ew jî kêm e. Bes navme da ew e. Yani Tûşî mişkîlat ket. Yê Ana? Moca ye. Ek, du, sê. Eger carekî خراب ما به خراب دیدی خراب. Eger carekî mişkîlek çi bû şerek ev Ya منزی عصبی نی. ما نه من عصبی نی. Me gozî aciz bîtin. Adis. Eve şimdi kom eve psere ki piteri xira ki zidir asabit bidin. Hemen بدل کنم ماری بلین کنم. آره آره کرم که. Eve زی عاجز بی زی عصبیت بی شاروکیه چه مواصفات لونی بی. و پارا جیت خود. سهم پانوی. سهمی پانوی تخواره. وگی بت کوینم خدا تخواره سهمی. Çinne dürü gede hagi bas egi. هین زرد کن کیش کشمه پیش فیلمه که عاجزی بیدن دارن که تنخواره که گیری. هلا. هلا تو الوانا. یک دو دو سه. ولی نه دفعه خرا کری گیری لا ظالم. اوه عاطفیات بریکا بیدم. مولد کتا بود. Ama da bir şey kalmış ki işte piştagari diyorsun. Yani نازک İşte sen sonra o da çıkarsın. نازک و نازک. Bu buramız o. برا بس وکی باشه ها. بیشن اگر تو اف تعبیر خو بینه در برین ابوت داد تدویر درخی گرک باشه. جواب درخی. او درخی تستت خو. چکو Cana cana. برا هکم ام سوزا بشینه عردگی إيه. میزک ویری بیتن Okey. و پسکی خونه سر بیت کی خود وره وره وره. Ofket peş çözdü. Mesela ofket. از همین تشتر. أنا شو از نوکی و ما. ام خونی پس خودت تشتگی نخوی. ایلا خارنت فست فود. نه تو برنجت. لا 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 سؤال مخصوص چی بود؟ آره. لو مثلا ما 5000 طلب کردیم پیتزا یا لحم عجینه و تشتگی دی و لفه او دی هر پنج خود. او اشتاقي تجي المول يعني شو مثلا زول صار مطبخ حاضر فرق تشتا مطبخ تشتاقي آه بری زوری. زانی چند هم چینه مطعمیت بمی هر یکش ما دخوانه طلب کرد و دید گله کنده شیر کن بین هر یک بلا خوب خود هر بمی نه یه واجی که خوب شد یا مجی که اونو کنو که ویژی خور بیجی تشتک ویری بیدید ویژی خود اما ده خورا خود خوشه خورما خوشه هر را دیو دا کار زن بابا برا خلیجی. کی گلک تاخیر بیتن سرشیش نیرن آه نه. کی تاخیر بیت همه بس گلک تاخیر بیت نزانم بس نه، افزانم زانم. یک چی در توالت اینا در کوید از نمیشه او او او. ای دوست امار او تولد وجی سعاده گیدی. از زانم. دنیا توی تانگو بی اوه چی بیدار تولده خود نکرد. هر نه نه جای نه کردی. نه خوبه اما هر نه، چی جای کرد؟ کردی. از بابش اشت کم ای دیالا. از گیم اگه خیرت کم ساعت گیم هم فیلم اگی از خورد کم فیلم در کم O sonu asıl kem وچت کرد. اه ریفیکو خرات شد. از رو دیگه دیمه داشت کم نه گرک مینید سرشیش نه، نه گرک. نه طبیعت Sonda gider mayda خدا. سهمت پیچک ها تخواه Sonda gider mayda خدا. و تخرابه ها با کی گلک زی سر خود شد گلک زی اما ما اشتا نچه شد در کم یا شو اول سکوت. آره آقا خود در ای دوست لیف کی کار نمی لیف کی خب نه بس لیفی کار نایدن خوش صاحب میشه کار نایدن آبی آبی متفکر کنه بس اصلا خب آبی حالا یه فکر دوستش بر در کیف خلاص بابا ده خب بشو لا که با خوب لیف کی لیف کی چه خود بابا باز لیف کی پروتین خوده كيت كده كانت وقت خالد ده يعني ما كده كان بس كده كان يوقتي خود باز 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 زخ وقت خالد ده. Kada kenî. Dû tizram da. Omer çi bicî. Rasta deqekê de ez خوب کن. Ez خوب که برو نه تو سبب دیگه گل گل کی دیدن کی رکنی. تو بلکی مجد بی آل کدا کنی. تشنیت گان. تشنیت گان. مگوت. باش نه. سگی سگی بلا ام خب بس بيجم دست چی گاز باغ. ای تمام یالا. ای دو سه. اه اول دنیا خراب. خود تو چند مجد بی تو حد خور بجد تگده کنی. قشمریاب تگده. نینه صعب نکه چیزی مجد دوینی. سبکت گلندگی دیو صابی دی بیهل. هم یه هم نشین. سگی مثلا صحابه رو گرم می‌کری قشمریاب متگرم برو من که عاجز مثلا. نه برا استرانات کم. نه نه برو کنه کنی. نو کس عاجز کرد ما ما گفتیم عاجز نکرد تو بوچ ایدتن نه نه مو بس ما گفتیم ما من بحثی خراب. عاجز نبی برا ما بحثی خراب بود. یالا یالا. به هر بینم دانه الاول کی پدری خراب پیو چت پیو. هر شب دیده نوشتن اصلا از پیگا بچم. یک دو سه. اول از روزه 5000 متر چت پیو 5000 متر. از نوکا پید من اسمی. کوالا کوالا. با ما چند درست بودی؟ هشت بده حتی هشتی مغرب سر پیو. 12 ساعت با درس. کی فوبيا هاي بتري خرج جد بلد ترسيتم. نزانی؟ یک دو سه. خانو؟ خانو؟ معناتها ما ترسم. بعد وقت انطونيو جيفاتي وقت او چی بلند. خونه چه بود پاراشوت دا؟ یا چون اصلا تعرف. فرق فرق پاراشوت. جيت بلند پاراشوت. برو پاراشوت نه ترسی بس جيت بلند. تو نه ترسنو. برای پیچکی بس نه. ابا بتر. برا بس يورد منو آمدی خلاص. هكا اك شو شك كبي دشين بيجن. اوكي. ايش نزلت نزلت خوش كيف بتر خلاص دفنا خود خبدي كان. نه نه نه. بله بله بله. خود فسیولوژی خود یک دو سه. وادا. بارزو کن. خانو گرگ گرگ. اوه کارزیه. زراعت از نقطه بلا کلینس. خود علاوه. کارزانه. خودی کارزانه. لابو برا. ابرا ما چت بیت پیزا دیگه دفعه نه چه میاد. باش. اسف جا بيجم آه شگری. کیش خواب بتر گرگ قرصه. قرص. قرص. اخو اخو دایدو که اشتانه دیما جور و واسیون گوده بین 10000 بین 10000 و پونی دو بود 10000 حقی اوه. واسطه دو بین خومده. ماني ما قلت باكيش خرا حولك ترى حوتك. لا چون بس غلط سهمه منه بلند هست می نمیام بهش بلی آخر صعبات من هاد لا يا انا تلعب. بتا ماني ما جرس هم خب شگری هگوی می‌خواد. نه خلاص اما اینو ویدیو اگه بای بای. مرام نتوی يلا، هيدي اگه یه دادمه. نه به حاضر که کیش خراب ناف جاده خم خمیه. کارم نینه کارم چی نیف شب کارم شده چی که بیر بیر خم خمیه نه. نیف شب از این نوستی من راب بعد از هبير هبير طرش بتاع هبير. بطل يروك كوي طرش يورنتي. برا المو خميه با. والبير نيجي شدد. ده الله يكون چی والله النبي. كيل ولد نبي برا. كيل ولد نبي خدي ما چه تيگو نه زیکو خونه زي زي سامعك بلند كان والله سامعك بلند كان بتكون كان خدي كده كاس ما كرت کی کی سواره گلک گلک نپاشت آجو چیزه چه کرد اگه کرا اول چیزه چه کرد برا بس خلاص بس ادم گلک حتی بخیر من دک حتی کدیو شیش دیا برا بس خلاص. بله بین خوش تدی آخر صعبات بخوشی بنو اموینو حتی بیتا کدی بمینم خیر سبسکرايب كان فولو كان ذخرو قطرة باي باي. خۆزگە لەگەڵتان بوومایە. ئینجا سەیرکە جەماعەت ئەو دادە سارە ئەوانیش هاتن. باڵانسەکە و تەواو بوو؟ ئێ بچۆ بیکڕە. ئێ ئاسانە، بە یەکێ بڵێ با بۆ بێنێ. سەیران بێ ئینتەرنێت؟ من بمەڕۆمەوە. ئێستا من چی بکەم؟ ئا بۆستە بۆستە. ئەوەم بیر چۆتەوە ئێستا ئەتوانی باڵانسی نەورۆز 4G بکڕی لە فاست پەی بە 22 هەزار سیم کارتیشی هەرزان کردووە. بیرت نەچێ ئەم offer ە تەنها لە فاست پەی بەردەستە، هەروەها سیم کارتیش لە 7000ەوە بوو بە 4000 لەگەڵ 3 گێگابایتی ئەنتەرنێت بە دیاری. بەخوا شتێکی چاکە هەم هەرزانیشە و هەموو کاتێکیش بەردەستە.